በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ አሜን። ክርስቶስ ተንሥአ እሙታን አሰሮ ለሰይጣን ሰላም ኮነ። ክርስቶስ በታላቅ ኃይልና ሥልጣን ከሙታን መካከል ተለይቶ ተነሳ። ሰይጣንንም አሰረው አዳምንም ነፃ አወጣው። ሰላም ከእንግዲህ ወዲያ ደስታና ሰላም ሆነ። ክብራን አበው ሊቃውንተ ቤተ ክርስቲያን በየማይረጋችሁ አባቶቼ ካህናት ባገልግሎት የምትመስሉኝ ወንድሞቼ መምህራነ ወንጌል ወንድሞች ዲያቆናት የእግዚአብሔር ልጆች የድንግል ማርያም ወዳጆች እንደምን አመሻችሁ። በቸርነቱ ሳይገባን የኃጢአታችንን ብዛትና የሰውነታችንን ክፋት ተመልክቶ ሳያጠፋን እድሜ ለንስሐ ሰጥቶ ዳግም በቅድስናው ስፍራ ሰብስቦ ስሙን እንድንጠራ ቃሉን እንድንሰማ ይፈቀደልን የአባቶቻችን የቅዱሳን አምላክ የሰራዊት ጌታ እግዚአብሔር ስለማይነገረው ስጦታው ክብርና ምስጋና ይግባው። የእናታችን የእመቤታችን የቅድስተ ቅዱሳን የድንግል ማርያም የወላዲተ አምላክ ረድኤትና በረከት ለዘላለሙ በሁላችን ላይ አድሮ ይኖር። በቅድሚያ እግዚአብሔር አምላካችን ሁላችንን በቸርነቱ ጠብቆ እንኳን ለብርሃነ ትንሣኤው በዓል በሰላምና በጤና አደረሰን አደረሳችሁ። በሞቱ ሞታችንን ሽሮ በትንሣኤው ትንሣያችንን አብስሮ ከሞት ወደ ሕይወት ከጨለማ ወደሚደነቅ ብርሃን ከሲኦል ወደ ገነት ያሻገረን አምላካችን ጌታችን መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስ የምንከፍለው ምንም ነገር ስለሌለን ስለማይነገረው ስጦታው ክብርና ምስጋና ይግባው። እስቲ በደንብ አድርጋችሁ እግዚአብሔርን አመስግኑ። የምስጢር ባለቤት እግዚአብሔር አምላካችን ለሁላችንም ምስጢሩን ገልጦ ያስተምረን። ከእኛ ጋራ እደር። የሉቃስ ወንጌል ምዕራፍ 24 ቁጥር 29 ለዛሬ አምላካችን እግዚአብሔር እንደረዳን መጠን በሚኖረን ጊዜ የምንማርበት የትምህርታችን ርዕስ ይሆናል። በዚህ ርዕስ ውስጥ በመጀመሪያ ይህንን ቃል እነማን እንደተናገሩት እንመለከታለን። ሁለተኛ ከእኛ ጋራ እደር ያሉት ለምን እንደሆነ ሙሉ ታሪኩን አንስተን እንመለከታለን። ሶስተኛ ዛሬ ከነርሱ ሕይወትና ከዚህ ታሪክ ክፍል እኛ ልንማር የሚገባው ምን እንደሆነ ተመልክተን እንጠቀልለዋለን። አምላካችን እግዚአብሔር በነገር ሁሉ ማስተዋልን ይስጠን። ከኛ ጋራ እደር። የሉቃስ ወንጌል ምዕራፍ 24 ቁጥር 29 ላይ ርዕሳችን ነው። በዚህ ስፍራ ይህንን ቃል የተናገሩት ሁለቱ የኤማሁስ መንገደኞች ናቸው። እነርሱም ቀሌዮጳ የሚባለው ቅዱስ ሉቃስና የማታው ተማሪ የአይሁድ አለቃ ኒቆዲሞስ ናቸው። ሙሉ ታሪኩ በሉቃስ ወንጌል ምዕራፍ 24 ከቁጥር 13 እስከ 35 እናገኘዋለን። በመጀመሪያ ይህንን ታሪክ እንመለከተዋለን። እንደዚህ ብሎ ይጀምራል። እነሆም ይላል ከነርሱ ሁለቱ ያላቸው ከሰባ ሁለቱ አርድእት አንዱ የሆነውን ወንጌላዊውን ሐኪሙን
سأليون قدوس لوك آسنو كاليو باميلو سنو انديو دقمو يماتاون تماري يهودنا لك نيكو ديمو سنو كنر سهولتو بزياك اني علو املاك اتشين جيت اتشين مداني اتشين يسوس كرستوس موتن لادرغو بتنسى بيت مشيت نو بتنسايو مشيت كي يروساليم سرسامي إراف ياهل ودي ميرك إما هوس ودي ميبال مندر يهيدون برايلا أملاك أتشين جيت أتشين مداني تأتشين يسوس كرسوسم كنر سوغارا سوستين ياهونو كارواتو إرنبر جين ارسون دونا علاوكوتم أين أتشو تايزون برايلا ارسون كما اوك السندهن كما استوالي تغتو نبرا مالتنو سلم كرام اسكالو سلن غرام اسكالو ايتن اقاقرو يهدو نبرا انديت بال قف كفوچو املاك اتشين جيت اتشين مداني اتشين يسوس كرستوسن اسالفو عند ساتوت سقلوم عند جدلوت بمقابرم سغاو اندال تگنيه مقابرو بادو اندهونه ايهنن يانسو نبر مينناگاگروت سغاون كمقابر مان وسدو يت درسه ايالو نبر مينناگاگروت دگمو انديت اسون لمسقل موت اسالفو يسطوتال انديت يسقلوتال انديت يغرلوتال من بادرغه يالو سلسو نغر يتنغبغبو نبر ميدوت املاكاچين يسوس كريستوس قربو انديه علاچو يتاولغاچو ستيهدو يازناچو يتكزاچو يدكماچو ستيهدو اسبساچو يمتنغاغرواچو እነዚህ ነገሮች ምንድናቸው ምንድነው እንደዚህ የሚያደርጋችሁ አላቸው ልክ እንዳላዋቂ ሆኖ ጠየቃቸው ሁሉን አዋቂ አምላክ ነው የሚሳነው ነገር የለም በሱ ዘንድ የማይገለጥ የተከደነ የማይታወቅ የተሰወረ ምንም ነገር የለም እርሱ ከድርጊት በፊት ያውቃ በቃል ከመነገሩ በፊት ያውቃ بلب كمتا سوو بفيت ياوكال نگرگن يتسوو رباتشون مستير لي گلتلاتشو سلو الدد اندالاواكي هونو يتأيك اتشوهال كليوبا يمي بالوهم اندو ملسو اندي اللويلال كليوبا يمي لو بترقوامي ونگلو لاي كدوس لوكاس بلو يامتاوان اندي بلو تناگرو املاك اتشين يسوس كرستوسن انت بيروساليم انغدا هونه لبچاهين تنورالهين يالو لمن سو ياوقو صحاي يموقو يا دباباي مستير نوا بنزي بسوست قنوست يهونهون نغر اتاوقم املاكاچين جيتاچين مدانيتاچين يسوس كريستوس بقرانيو አደባባይኑ በግፍ በእለት ዓርብ በዕፀ መስቀል ላይ የተሰቀለው ይሄንን ሁሉ ያውቃል አንተ በኢየሩሳሌም ብቻህን እንግዳ ሆነ ትኖራለህ ምን ትጠይቀናለህ እኮ ሁሉም የሚያውቀው ነው ብሎ ተናገረ ቀለዮጳ የተባለ ቅዱስ ሉቃስ አምላካችን ኢየሱስ ክርስቶስም እንደገና መልሶ ይጠይቃል ምንድነው የሆነው ምን ተፈጸመ ብሎ ይጠይቃቸዋል እነሱም እንዲያሉ ይነግሩታል በሰውም በእግዚአብሔርም ፊት ብርቱ ነብይ ስለነበረው አዋቂ ስለነበረው ጻድቅ እውነተኛ ስለነበረው ደግ ስለነበረው በቃል ተናግሮ የሚሰራ በድርጊት በስራም የሚያደርግ የሚሳነው ነገር
የሌለ ሁሉን ቻይ የሆነው የናዝሬቱ ኢየሱስ ክርስቶስን የካህናት አለቆቻችን መኳንንቶቻችን የአይሁድ ሽማግሌዎች በግፍ ለመስቀል ሞት አሳልፈው እንደሰጡትና ሰቅለው እንደገደሉት ነው ምን ነግራሉት የሚያንገበግበን ይሄ ነው የሚያቃጥለን ነገር ይሄ ነው ማጅራት መቺው ነፍሰ ገዳዩ ወንበዴው ቋንጃ ሰባሪው በርባንን ፈተው ለቀቁት ንጹህን የሰላምን አምላክ የሰላምን አባት የሰላምን አለቃ የሰላምን ንጉስ ሰላማዊው ኢየሱስ ክርስቶስን ግን ሰቅለው ገደሉት ለርሱ ሞት አይገባውም ነበር አሉ። ምን ነገር ስለሱ ነው ደግሞ እስራኤልን እንዲበጅ ያለው እስራኤልን እንዲያድናቸው ያለው እሱ ነው ብለን ተስፋ እናደርግ ነበር እንጠባበቅ ነበር። በዚያ ዘመን እስራኤላውያን በሮማውያን ቅኝ ግዛት ስር ነበሩና ብዙዎቹ አምላካችን ጌታችን መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስን ይመለከቱት እንደነበረው እንደ ምድራዊ ንጉስ ነው። ለዚህ ነው እስራኤላውያንን ነፃ እንዲያወጣቸው ተስፋ እናደርግ ነበረ ነገር ግን አልሆነም። ይህ ከሆነ 3 ቀን ሆኗል። በግፍ ሰቀሉት ገደሉት ተቀበረ። ከዚያም ቅዱሳት አንስት እንደ መግደላዊት ማርያም ወደ መቃብሩ ሲሄዱ መቃብሩ ባዶ ሆኖ ድንጋዩ ተንከባሎ የቅዱሳን መላእክትን ራእይ አዩ። ቅዱሳን መላእክት እንዲያሉ ሕያውን አምላክ ከሙታን መካከል ስለምን ትፈልጉታላችሁ? እንደተናገረው ተነስተዋል እንጂ በዚህ የለም አሉ። እውነት ነው መቃብሩ ባዶ ነው ድንጋዩ ተንከባሏል። አምላካችን ጌታችን መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስ 3 ቀንና 3 ሌሊት በጎልጎታ መቃብር ካደረ በኋላ ሞትን ድል አድርጎ መግነዝ ፍቱልኝ መቃብር ክፈቱልኝ ሳይል በኃይሉና በስልጣኑ ተነስተዋል። ክብር ምስጋና ለአምላካችን ለጌታችን ለመድኃኒታችን ለኢየሱስ ክርስቶስ ይሁን። እንዲህ ብሏል በመዋዕለ ስብከቱ ትንሣኤና ሕይወት እኔ ነኝ ብሏል። የዮሐንስ ወንጌል ምዕራፍ 11 ቁጥር 25 ላይ እርሱ ትንሣኤ ስለሆነ መቃብር ይዞ አላስቀረውም፣ እርሱ ሕይወት ስለሆነ ሞት አላሸነፈውም። ክፉዎቹ ያልታደሉ አምላካችን ጌታችን መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስን በግፍ ሰቀሉ ገደሉ። ከዚያም ደግሞ እንዳይነሳ መቃብሩን በመሳሪያ እና በሰራዊት ኃይል አስጠበቁ። የኛ አምላክ ግን ሕይወት ስለሆነ ሞት ሳያሸንፈው ትንሣኤም ስለሆነ መቃብር ይዞ ሳያስቀረው እንደተናገረ ተነሳ። የአመፃ መዝገብ ተገለበጠ። የሞት መውጊያ ተሰበረ። ጠላት ዲያብሎስንና ሰራዊቱን ከመንገዳችን ላይ በመስቀሉ ጠርቆ አስወገደልን። አይሁዳውያንና ሮማውያን ክርስቶስን ተባብረው ሰቅለው የገደሉ አፈሩ። አዳምና እኛ ልጆቹ ደግሞ ከበርን። ክብር ምስጋና ለአምላካችን ለጌታችን ለመድኃኒታችን ለኢየሱስ ክርስቶስ ይሁን። ቅዱስ ጳውሎስ እንዲህ እንዳለ በመልእክቱ አንደኛ ቆሮንቶስ ምዕራፍ 15 ቁጥር 3 ላይ መጽሐፍ እንደሚል ክርስቶስ ስለ ኃጢአታችን ሞተ ተቀበረም፣ መጽሐፍም እንደሚል በሶስተኛው ቀን ተነስቷል ይላል። ሁልጊዜ በሃይማኖት ጸሎት የምናደርሰው ቃል ኃጢአት ለባህሪው የማይስማማው አምላክ እኛን ኃጢአተኞችን ሊያድነን ስለኛ ስለ ኃጢአተኞቹ በስጋ ሞተ።
የማይሞተው ሞተ በስጋ ሞትን ይሽረው ዘንድ ሞተ በስጋ ሙታንን ያድን ዘንድ ሞተ በስጋ እንዳሉ እነ ቅዱስ ዲዮስቆሮስ በቅዳሴያቸው ማለት ነው። ይሄንን ነው እነኛ ሁለቱ የኤማውስ መንገደኞች ግን ይሄንን አላስተዋሉም ነበር። ለዚህ ነው ሴቶቹ ወደ መቃብር ሄዱ ስጋውን ግን አላገኙም። የመላእክትን ራይ አየን ብለው መተው ተናገሩ። ይህንን ቃል የሰሙ ደግሞ ከኛ መካከል ይሄዱ ነበር አሉ ሊቀ ሐዋርያት ቅዱስ ጴጥሮስና ሐዋርያውና ወንጌላዊው ቅዱስ ዮሐንስ ወልደ ነጎድጓድ ወደ መቃብሩ ገስግሰው ሄደው ነበር። ነገር ግን እዛ ሲደርሱ ሴቶቹ እንዳሏቸው አገኙ ስጋውን አላገኙትም። መቃብሩ ባዶ ሆኖ ነው ያገኙት። የተገነዘበት የመግነዙ ጨርቅና የራሱ መጠምጠሚያ ለብቻው ተቀምጦ ነው ያገኙት። ይሄ ታሪክ በዮሐንስ ወንጌል ምዕራፍ 20 ላይ ተመዝግቧል። ያንን የገለጡት እንዲህ ሆነ አሉት። አምላካችን ኢየሱስ ክርስቶስ እንዲህ ያላቸው እናንተ የማታስተውሉ አላቸው። ምንም አትሉ የማታስተውሉ የሉቃስ ወንጌል ምዕራፍ 24 ቁጥር 25 ጀምሮ እናንተ የማታስተውሉ ነቢያትም የተናገሩትን ሁሉ ልባችሁ ከማመን የዘገየ አላቸው። ለምን? ስለ አምላካችን ስለ ጌታችን ስለ መድኃኒታችን ስለ ኢየሱስ ክርስቶስ ከሰማይ ሰማያት መውረድ ከቅድስተ ቅዱሳን ከድንግል ማርያም መወለድ በዕለት ዓርብ በቀራንዮ መስቀል ላይ መሰቀል በስጋ ሞቶ መቀበር ሞትን ላድርጎ መነሳት በክብርም ማረግ ዳግም ለፍርድ መምጣት ቅዱሳን ነቢያት አስቀድመው በትንቢት ተናግረዋል። እናንተ የማታስተውሉ ቅዱሳን ነቢያት የተናገሩትንም ቃል ከማመን ልባችሁ የዘገየ ብሎ ገሰጻቸው። ሱም ብቻ አይደለም ራሱ እኮ አምላካችን ጌታችን መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስም በመዋዕለ ስብከቱ ተናግሯል። ስለ መከራ መስቀሉ ተናግሯል። ስለ ነገረ ሞቱ ተናግሯል። ክፎች በግፍ አሳልፈው እንደሚሰጡት እንደሚገርሉት በሶስተኛውም ቀን እንደሚነሳ ነግሯቸዋል። ይህንን ሁሉ አላስተዋሉ። ሞቱን ብቻ ነው ያሰቡት። መከራውን ብቻ ነው ያሰቡት። ትንሣኤውን አላሰቡም። ለዚህ ነው ተደናግጠው ግራ ተጋብተው ስጋውን ከመቃብር ማን ወሰደው? ቅዱሳት አንስትም አላገኙትም እነ ቅዱስ ጴጥሮስም አላገኙትም ብለው የሚነግሩት ለዚህ ነው እናንተ የማታስተውሉ። ቅዱሳን ነቢያት የተናገሩትንም ቃል ልባችሁ ከማመን የዘገየ አላቸው። ክርስቶስ አላቸው ልክ ስለሌላ እንደሚናገር ራሱ እኮ ነው ክርስቶስ። ወገኖቼ ክርስቶስ አለ መከራን ይቀበል ዘንድና ወደ ክብሩ ይገባ ዘንድ ይገባው የለምን አላቸው። እኔ አላላቸውም በዛ ሰዓት እኔ መከራ እቀበል ዘንድና ደግሞ ወደ ክብሬ እገባ ዘንድ ይገባኝ የለምን አላላቸው። ራሱን ያን ጊዜ አልገለጠላቸውም ገና ክርስቶስ መከራ ይቀበል ዘንድና ደግሞ ወደ ክብሩ ይገባ ዘንድ ይገባ የለምን አላቸው። ወደዚህ ምድር የመጣበትን ከሰማይ ሰማያት የወረደበትን ከቅድስተ ቅዱሳን ከድንግል ማርያም ከስጋዋ ስጋ ከነፍሷ ነፍስ ነስቶ በተዋሕዶ ክብሮ ከሷ ተወልዶ የተገለጠበትን የማዳኑን ነገር የቤዛነት ነገር ሌላው አራያ የመሆኑን አብነት የመሆኑን ምሳሌ የመሆኑን ነገር ፈጽሞ እንደሚያርግ ተነግሮ የለምን አለ። አምላካችን ኢየሱስ ክርስቶስ ወደዚህ ምድር የመጣበት ማለት ከቅድስተ ቅዱሳን ከድንግል ማርያም ተወልዶ በስጋ ማርያም የተገለጠበት ዋናው ምክንያት ሁለት ነው። ዋናው በመጀመሪያ ለቤዛነት ነው። ሁለተኛው ለአራያነት ነው። ለትህትና ለአብነት ማድረግ የሚገባንን ሁሉ አድርጎ ሊያሳየን ነው። ይህንን ራሱ አምላካችን ጌታችን መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስ በመዋዕለ ስብከቱ ተናግሮታል። እንደዚህ ብሎ ማለት ነው
يماتيو سونجيل مرافايا كتري هيا سمنت جمرو اندي هم مالا يسو لي جالا سل راسونو من نكا ولدك زابير هياو ولد مريم سجونونا املاك ولد املاك اندي هم دجمو يكدسك رسان يدن جل مريم لي جوانونا املاك سونال سو املاكونالنا يسو لي جبلو يميت اراول زينو يسو لي لياجل جل مليل لياجل جل تملكتو لتتناني متو للنال متو لياجل جل نمتو لجل جل المتو لياجل جل نفسونم لبزوج بيزا لسات انجي لياجل جلو تالمتو سلازي منال كريستوس يين مكارا يكبل زندنا ودا كبرو يجابا زن يجابا يلمن علاجو يستمراتشونم زنن جتوصل نبرة أستاوس أتشو مالك كزيام كموسي يجمس عيف جمرو أباتاتشين كبر داويت بمزمراتو كزمرو كدوسان نبيات بيزمناتو كتنا جرود يتني بيت قال ايانسا استماراتشو مسعيفتن هلو ترقوم اللاتشو الان من على اللاتشو ترقوم اللاتشو لن يامي ترقوم اللي يراك اون اقرب اللاتشو لن يامي اقرب اللي يراك اون اقول اللاتشو لن يامي اقول اللي يتصورون قلت اللاتشو لن يام يقلت اللي اندي ياسرداتشو يفتفت ياغورساتشو كمارم كواتتم بلاي يميت افتاون كالون ينجراتشو جوزوك اتالو بونت املاكاتشين اكزابير كزي كمارم كواتتم بلاي كميت افتاو كاكزابير كال هولاتشينم ايليين لازنوت لتجأنكوت جرا لقباتشو مستير لتصور باتشو لننيا لهازن تنيوچو لماوس من قدنيوچ لكدوس لوكاسنا لكدوس نيكوديموس كمارم كوللا بلاي يميت افتاون كالي ترى قملاتشو ندي تبلو تصفان يداويت مزمور مزمور متو عصرا سمنت كتري متو صوست جمرو كالي لغرو روي تافاج نويلان كمارنا كوللا ميلك لافي تافت انينا مارنكوان يسالتش يكزابير كالجن مالدا مالدا عديس نوي تافت عال سلد يانن ياسرداتشو يتقوازو يالي ياسر سامي راف عالك إما هاوس درسو كيروساليم تنستو مالتنو ارسو روك ميهد مسلاتشو الفاتشو ميهد انقداني مسلاتشو كزيا ودي بيتاتشو ليگهو سيلو اندي آلوت كنياغارا ادار رساتشنو ماتا كروالنا كنوم ليمش جمروالنا بلو جيد آلوت بمجمريا بقومو كيزيو سلمش صحاي سلت ألك أج كاني لسراويتنو لليت دقمو لعراويتنو بج ألما مملالسو عراويتناتشو سووش مملالسوت بك أنو أهون بج ألما بتهيد إمن غرلاي من اندمي جتنا يتاوكم عراويت بيتناكلوس كفو بيادر سوبس سلازي كنيا غارا ادرنا سينغا صحاي سيوطا انشنيا حلن ببرهان علوت الگباچوم علاوقوتم علاستوالو منجي السورا سوكو برهان نو كبرهان يتگني برهان انقص برهان تبلا كمتتراوا يبرهان موچا اماناويتو امسراك كقدس تقدسان
كدنجل مريم تولدو لعالم هلو يا برا برهانو يترك برهان يهيوت برهان يتنساي برهان ينسانت برهانو لزوتر يميا برا تفر دفر يما يكلكلو تلما يالا شنفو يما شنفو لزلالم يميا برا برهانو كبر مسغانا يقباو أملاكاتشين جيتاتشين مدانيتاتشين يسوس كرسوس سمي اللهم متفروض لننت يترك صحي توت الله تواليش نيتبالو بتني بيته ملكياس مراف عرات كتر هولت جمرو يترك صحي أماناوي برهان يسوس كرسوس كردسة كرسان كرنجل مريم يولل لنزن نبرو نانو نامتم توت الله تو ندسبام امبوسا تفنجال لاتوالا بدستا كسيول كبار النتبيت نزعا وطتن كموت ودهوت تشاقرن كتعلما وده مدنك برهان وطن بدستا يمنزلون مزلل مالتنو دسيب لاتو امبوسا اندمي فنج مالتن برهان يسوس كريستوس والدايسة تجي أماناوي توا مسراك أشي كدستة كدسان دينجل مريم ولاديتا أملاك كبرنا ودياسي مسجانا يقوى راسو أملاك أشين جيت أشين مداني تأشين يسوس كريستوس إني يا عالم برهان نيجي بلوال بيوهانس ونجيل مراب سمنت كتري أسراولة لاي كن النسو كلما ساسفاتشونا كانوا مشتوال صحيوا إياك أولك أولك نو لتتلك نو سلزي كن يغارا إدر ما تاك أروانا بكو موهينو بلنجي دي دنا در دنا هون بلو بيتا چسي درسو شلك بلو عالقبوم كن يغارا من بل إدر عبرو منغر تبغزوال سلزي چلما سلونه چلما ياسغال اند سو سوኛው ማንነቱ ስላላወቁ ከኛ ጋር አደረአሉ በቆሞ መጀመሪያ ነው ሌላው ግን ምስጢሩ እንደዚህ ነው ያን የመሰለ ትምህርት እንዲቋረጥባቸው አልፈለጉም አሁን እነሱ ወደ ቤታቸው ከገቡ እሱም አልፎ ከሄደ ርቆ ከሄደ ትምርቱ ምን ይላል ይቋረጣላ በቃ ምስጢሩ ይገታል ዛጋ سلزي منالو إننما مستير إغروتشو سلقوش بلو سيمارو مادر نونجي كن ياغارا منبل إدر ستاستمرن إدر نوا مستير ستغلطلن إدر كدوسات مزعيفتون ستترقوملن إدر ستاتنانان إدر يقورتنون تسفاتشنن ستكتلن إدر إن واتشينن كاين واتشاتشين لاي ستابسلن هزناتشينن لدستا لكسواتشينن لساك ستكايرلن إدر أنلك همبلو قدالوت كن ياغارا إدر لماش جمرال ما تاك أروال بلو قدالوت أهون اندازي قدمي لو أغين تونوسو أرسوم كنرسو غارا ليادر جبا يلال من اللي جبا كذا ما عداك قربو بيتي افراهم بلو انجرا قربو بمجمريا انغدا نهنا يا انغدا بركت ما دون باركلنالو مچيس انغدا يال يا بيت بالبيت ما دون ايباركم سرات ادنم سلا انغدنتو باركلن قالو ولتنيا سلام مرنتو باركلن علوت مستير سيترغوملاچو سياسرداچو سياستمراچو قويتوال سلازي انت كنيا تبلطالغ ممهراچين باركلن علوت ثوستنيا مكنيات كن راسو ليبارك تنسا لمن يا حيالا نايال يا جيتوچ جيتا يا مالك تاملاك يا نغستات نغوس نوا እንደሱ ያለ ማንም የለም እንኳን ከሱ የሚበልጥ ስለዚህ እሱ ያለ ማን ይባርካል የበለጠው መባረኩ የተለመደ ነው
سلام لك النتو تنستو ما دون نارجع بارك كزيام قرصو ست أشو يعني كذي أين أشو تكفتا إيه أين أشو أين سجاتشو إني بشي فاشف تكرنو تشافنو تزكتونا برمالتر أين أشو تكفتا مالت يلبونا أشو أين تكفتا يلبونا أشو أين برا ارسمونون عوكوت كبر مسجانا لاملاكاتشين لجيتاتشين لمدانيتاتشين ليسوس كرسوس يتبارك انجرا مستيري قلت الو غنوجه سمونون عوكوت تنسايون قلت اللاتشو راسون اصاياتشو تقرمو تدنكو ارسوديو كايناتشو تصور بيت بكل وطا سايبال وطا كبيت بمجمريا خلون شاي املاك نونا يميسانو نجر يلم بل مولو سلطان سلونا سلج وطا هنا تنياو ركيك ملكوتن كسقاقارا اندتا واحد لما تأييك بيت بكل وطا سايبال وطا ملكوت اي تشبتو اي داسسم اي تايم ركيك نونا كزا السبساتشو ندي بابالو نبرا كدوس لوكاس لكدوس نيكوديموس ويم كدوس نيكوديموس لكدوس لوكاس اندو لاندو مالتنو نهو بمن جدي سيناغرن بمن جدي من سيلا سيناغرن سيستمراتشو كونو مسايفتنم سيكافتلن مسايفتن من سيل سيكافتلن يتزجا بيت بتكفته غزي بوست يالتايي نغر بغلط ولل بلو اندميتاي مسايفتن سيكافتلن قالو سي ترغملن اكو نو مستيرون سيغلطلن اكو نو ايهن معناتكو مسايفتن سيقاي سيغلطلن سيكافتلن لباچين يقاتلبن አልነበረምን ተባባሉ አንዱ ለአንዱ ነው ከዛ ይላል እሱኮ በመንገድ ሲጠይቀን ምንም እንደማያውቆ ነው ምን ነው መተነጋገሩስ ይለን አይ በዚህ በሶስት ቀን ውስጥ በኢየሩሳሌም ሆነን ነገር አታውቅም ምን ስንለው ምን ሆነ ይላል እንደገና ደግሞ ሲጠይቀን ንገሩን ሲለን ለካራሱ ነው ሞተ ምን ነው እሱ ነው ተቀበረ ምን ነው እሱ ነው ስጋው በመቃብር የለም ስጋውን ወስደውታል የት እንዳኖሩት አናውቅም መቃብሩ ባዶ ነው ቅዱሳታንስም አላገኙትም እነ ቅዱስ ጴጥሮስም አላገኙትም ብለን የምንነግረው ለራሱ ነው እንዴ ለቀባሪ አረዱት ይባላል አይ ለቀባሪ ብቻ አይደለም ለራሱ በስጋ ሞቶ ለነበረው ተቀብሮ ለነበረው ሞተንም ድል አድርጎ በኃይሉና በስልጣኑ ተነስተው ለነበረው ህይወት ለሆነው ትንሳኤ ለሆነው ለአምላካችን ለኢየሱስ ክርስቶስ መልሰው ለራሱ ነገሩት እሱ ግን እንዳላወቀ ነበር የሚጠይቃቸው ከዚያ በኋላ መጻሕፍቱን ሲተረጉም ሲያስተምርን ልባችን እኮ ይቃጠልብን ነበር ለካ እሱ ነው ተገረሙ ሉቃስ 24 ቁጥር 33 ላይ በዚያችው ሰዓት ተነስተው ወደ ኢየሩሳሌም ተመለሱ ወዴት ተመለሱ ወደ ኢየሩሳሌም ትዚላችኋል ሁለቱ መንገደኞች ቅዱስ ኒቆዲሞስና ቅዱስ ሉቃስ ከየት ነበር መጀመሪያ የተነሱት ከኢየሩሳሌም ወዴት ነበር የሚጓዙት ወደ ኤማሁስ ስንት ምዕራፍ ነበር 60 ምዕራፍ 60 ምዕራፍ ተጉዘው መጥቷል ቀኑ መሽቷል አሁን ግን ደክሞናል እንረፋላሉ መስቷል እንተኛላሉ በፍጹም በዚያችው ሰዓት ተነስተው ወደ የተመለሱ ወደ ኢየሩሳሌም ምክንያት አላቸው ያዩትን አስደሳች ዜና ለቀሪዎቹ ደቀ መዛሙርት ሊያበስሩ የምስራች ሊናገሩ ለምን ደቀ መዛሙርቱ
دجاجون زغتو ايهودن فرتو كبت فرتم بلو يزنو نوا يالك اسنوا جنا تنسايون على يوم بتنسايو جنا على منو سيغاو بمكابر اندل اللي بيكانو ياوكو تتردد كرسوسن على يوتم دك مزامورتي عني سلازي انيا ياغينيون دستا بيكاتين يزن زي اماهوس بيتاتين مادر يلبنم لازنوت لميش انكوت وغنو تاتين هيدن مابسر عالبن دستاتين ناكافلاتو ابرن ان الدست هازن اتو لدستا اندي كاير لكسو اتو لساك اندي كاير ان باتو كاينو تاتو لك اندي تابس يقرزو تسفاتو اندي كتل هيدن نابسر بلو بزياج ساعت ودى يروساليم تمنسو مياتو يتغوازوت سلساون المراف كما غير ابر ككرسوس غارا سلازي ديكام افتوال لمن راسو كريستوس ابراچو يغواسل نبره ارسو هايل هونواچوال هايل ستتواچوال اندوسو نو ليلاو يا يمناغرو قال راسو هايل هونواچوال يغلطلاچو مستير هايل برتات تنكاري ستتواچوال سلازي براتو دكاماتو افا لباتو بتسفا تمولا كبرمسجانا لام لاكاتي لكزابيريكو دسوسونيو كبرن سرسا مراف بجر ماتو دجنا بجر ممالس كبرن دجمو جيزيو من بلوال مستوال كوش انا مانو السنن كوان كانو مستوال ما تاك أروال لماش جمروال كن يغار هدر سينغان شنيا لني يالو قد بلوت مكنيات كوال فترم اهي دن بن نقراتشو ترو نبر نقر قن من يادر قالك انو مشتوال ان يادر قمو دكمونال تنش مالرف اللبن مانك الافات اللبن اللهم بكتتا ودئي يروساليم تملسو قسقسو يروساليم درسو اسران دنا كرسو غارا ينبروتنم جيتا بونت تنستوال لسمونم تايتوال ايالو باندن تسلسلو اغنيو اچو يتنسايو مشت اغنيو اچو نرسم بمنجد يهونون انجراونم بقرسا جزي باركو قرسو بسات اچو جزي انديت انديت اوك اللاچو تاركو اللاچو لال منارو اللاچو تاركو اللاچو نيام تاريكون تاركنو بمنجد انديتونو عبراتشو يد اندي نبرا كزيام انجراون باركو قرصو بسطاچو جزي اين اللبوناچو اندبران دي تكفت السمونون እንዳወቁት ከዚያም እርሱ ከነሱ እንደ ተሰወረ በሚገባ ተረኩላቸው ከዚያም በኋላ ነው ክርስቶስ ደጆቹ እንደ ተዘጉ መካከላቸው ገብቶ ቆሞ ሰላም ለናንተ ይሁን ብሎ የተወጋው ጎኑንና የተቸነከሩትን የጆቹንና የግሮቹን የቺንካር ምልክት يا ساياتشو دك امزامورتم جيتاتشنن بايوت جيزي دسالاتشو ميلو كبرمسغانا لاملاكاتشن لجيتاتشن لمدانيتاتشن ليسوس كريستوس يوهانس انجيل مرافايا قطر هيا لاي دك امزامورتم بلوست جيتان بايو جيزي دسالاتشو منالاتشو دسالاتشو لكا ين ياملاك موت ماشنفو هيوت نوالو مقابر يزو يماسقرو تنساي نو قالو حزناچو لدستا تلوطا لكسواچو لساق تكير يي ماوس من غدنيوچ
تنسيهون كان الجروة تقول أن كرسوس يمتهم يمارك أسونجيل مرافق أثراس الدس ككتر أثراهولت جمرو كذيبوا على إيلان كذيبوا على إيميلو بجمر يا كرسوس تنسيهون يجلتهو لمجدلاويت مريم زيو كففلو يمارك أسونجيل مرافق أثراس الدس كتر زت إن جمرو ما يتشل الله لمجدلاويت مريم كتجلت الله بوهالا مالتنا كذيم بوهالا كنرسو لهولتو لهولتو لكدوس لوكاسنا لكدوس نيكوديموس ودي بالاغر سيهدو بالاغر يالات ايماهوسن نو بمنجد بليلا ملك تجلت انجدا منجدنيا مسلو تجلت مالتكم النرسوم هيدو لليلوج اورو تناغرو اهون اندايينو انزيانم دغمو علامنواچوم كريستوس راسوس كي قلت الله شو على منونك كذي تاريخ من النمرل هنو من الملكة بمجمريا كذي تاريخ يمن النمرو نجر من دنو سنل بمن قرلاي سيهدو بيكزي عبير قال مجعوت يكزي عبيرون قال من نقاقر كنني كإماوس من قرنيوج ከቅዱስ ሉቃስና ከቅዱስ ኒቆዲሞስ በመጀመሪያ ያንን እንማራለን አምላካችን እግዚአብሔር በሊቀ ነቢያት በሙሴ በኩል ለሕዝብ እግዚአብሔር ለእስራኤል ዘስጋ እንዲህ ብሎ አዟቸው ነበር ኦሪት ዘዳግም ምዕራፍ 6 ቁጥር 6 ጀምሮ እኔም ዛሬ አንተን የማዘውን ይህንን ቃል በልብህ ያዚላል በምን ያዝ በልብህ ያዝ መጀመሪያ እግዚአብሔርን ቃል በልብ መያዝ ይገባል ለምን ሰው ባንደበቱ የሚናገረው በልቡ ሞልቶ ከተረፈው ስለሆነ አምላካችን እግዚአብሔር ዛሬም ለሁላችን ቃሉን በልቡናችን ይጨምርልን የእግዚአብሔር ቃል በሉ በሙላት ይኑርባችሁ ቆላሲስ ምዕራፍ 3 ቁጥር 16 ላይ ቀድሞም ቢሆን እኔ ዛሬ አንተን የማዘውን ይህንን ቃል በምን ያዝ በልብ ያዝ ነው ስለዚህ እግዚአብሔር ቃል በልቡናችን በሙላት ሊኖር ይገባል በልብ ከያዝን ደግሞ ባንደበታችን እናገራለን እንዲህ ብሎ ይከተላል ለልጆች አስተምሮ ይላል እዚያው ተመልሻለሁ ኦሪት ዘዳግም ምዕራፍ 6 ቁጥር 7 ላይ ለልጆችም አስተምሮ በቤትህም ስትቀመጥ በመንገድም ስትሄድ በመንገድም ስትሄድ ስትተኛም ስትነሳም ተጫወተው ነው የሚለው የእግዚአብሔርን ቃል በመንገድ ስንሄድም መጫወት ይሄው የኤማውስ መንገደኞች ነገር የመስቀሉን ተናጋገሩ ነገረ ክርስቶስን ተነጋገሩ መከራውን ያሰቡ ንጽህናው ቅድስናውን ያሰቡ ኮን የተነጋገሩ ይሉት ጻድቅ ነው ደግ ነው የዋህ ነው ቅዱስ ነው በባህሪው ሞት አይገባውም ነበር በግፍኔ የተሰቀለ የተገደለው ይያሉ ነው ኮን ይነጋገሩ ነበር ስለዚህ በመንገድ ላይ ስንሄድ የእግዚአብሔርን ቃል መጫወት መነጋገር ከኛም ይተበከው ይሄ ነው ይሄም ታሪክ ስናነሳ ይሄም ታሪክ ስናስብ ይሄም ታሪክ ስናነብ ሁሉ ጊዜ በመንገር ላይ በእግዚአብሔር ቃል መጫወት እኔ ግን በሉ በትእዛዛትህ እጫወታለሁ የዳዊት መዝሙር መዝሙር 118 ቁጥር 78 ጀምሮ አባታችን ክቡር ዳዊት የተናገረው ቃል ነው በእግዚአብሔር ቃል መጫወት የምንሄደው መንገድ እንደነሱ የግር መንገድ ሊሆን ይችላል ወይም በመኪና ወይም በባቡር ወይም በአውሮፕላን ወይም ደግሞ በባህር ላይ በመርከብ ሊሆን ይችላል ብቻ በመንገድ ላይ ስንሄድ ምን መጫወት የእግዚአብሔርን ቃል መጫወት እስቲ ምስጢረ ሥላሴን እንጫወት እስቲ ምስጢረ ሥጋዌን ምስጢረ ጥምቀትን ምስጢረ ቁርባንን ምስጢረ ትንሣኤ ሙታንን እንጫወት እስቲ
أمسو أمر مسراتن سمعت مسراتي بيتر سيان نستي إني تشاوت من فساوي تشاوتا مسرات من كاتون مسيرة ميرونون مسيرة قربانون مسيرة نسهاون مسيرة كهينتون مسيرة تكليلون مسيرة كانديلون نجاوتستي نجرة مريم نجاوتستي نجرة قدوسان نجرة ملائكتين نجرة بيت مقدس نجاوتستي أدامنا يا لجوتو كبر يغني نبتن ديابلوس الناس رايتو يافروا بتن يري لاتشينن أرما ينس أنت لاتشينن ملكت نجر مسكالون كدوس مسكالون أنس تنسي نجاوت كدوسات سيلاتن نوعي كدوساتون أنس تنسي نجاوت استي نجر سبيلون أنس تنسي نجاوت من دين وين نجاوت أيون بمن يقول سنيد من نجاوت ألين إبي تاتشين سنك أمد من نجاوت ألين سنتين نجاوت أتشين من دينو سننا ساجاوات أتشين من دينو أنت يكوارا ساجينن وغنوشي أنت نوشي أتشينن كم مايتكم مايرما كنتو نغر كون من جوتو يمايا نس يجيكي أسازنا جاوات أتشين من فساوي جاواتا يهون بيك زيادير قال إني جاوات يانكيزي هايمانوات أتشينن ماسناتن جلالن مكبار أتشينن ما كان هذا إن شاء الله يدركوا هي وتأجين هي لمال يتقرطوا تصفاتين يقتلال ملك موريبل عت أنتن يا لمال مس أثم السلي مرفس رامس وترسل سلاي ملك موري أسد ساج زينا يمسرج قال كدوس ونجيل يجزاير قالوا لموتوا هي وتي ستا لا تكبروا تنسايا دلال ملكام وريات انتني على من هون كزماري وهالا كمسغانا وهالا كسبكتو كاغلغلوتو وهالا مندن يمنلو اتنتن يمي على مل يا ملائكه زماري اسمعنا رن يغزابير قارات انتني على من ليلاو كن يا دركنال ينبرنن نجر ياستلنال የእግዚአብሔር ቃል ግን ሐዘናችንን ለደስታ ይቀይራል ተስፋችንን ይቀጥላል አስባቸው ኤማውስ መንገደኞች የተወለጉ ነበር የተከዙ ነበር ያዘኑ ነበር ማለት ምን ነጋገሩት የእግዚአብሔርን ቃል ነው ማቀረባቸው ክርስቶስ ቀረባቸው ከዚያስ ተስፋቸው ምን አለ ተቀጠለ ልባቸው በደስታ ሞላ ሐዘናቸው ከነሱ ራቀ ሸሸ ደስተኞች ሆኑ እኛም እግዚአብሔርን ቃል እየተነጋገርን ኑር ቅዱስ ጳውሎስም ለፊልጵስዩስ ምእመናን በጻፈው መልእክቱ በምዕራፍ 4 ቁጥር 8 ጀምሮ ልንጫወት የሚገባው መልካም ነው ለእግዚአብሔርን ቃል እንዴ ብሎ ነው የመዘገበው በቀረውስ ወንድሞች ሆይ ይላል እውነተኛ የሆነውን ነገር ሁሉ ምን የሆነውን እውነተኛ የሆነውን ነገር ውሸት መነጋገር የለብንም ጭምትነት ያለበትን ነገር ሁሉ በቃ በሰከነ አይምሮ በስሜት አይደለም ጽድቅ የሆነውን ነገር ሁሉ ኃጢያት በደል የሆነውን አይደለም ንጹህ የሆነውን ነገር ሁሉ ፍቅር ያለበትን ነገር ሁሉ ምን ያለበትን ፍቅር ያለበትን ነገር ጸብን አይደለም ክርክርን መለያየትን ጎጠኝነትን አይደለም መዝራት መልካም ወሬ ያለበትን ነገር ሁሉ ምን ያለበትን መልካም ወሬ ያለበትን ክፉ ወሬ አይገባ ሐሜት አይገባ የሰውን ስጋ ያለ ቢላዋ በሐሜት እየቆረጡ መብላት አይገባ የሰውን ደም ያለ ዋንጫ በሐሜት መጠጣት አይገባም አንዳንዶች መንገድ ላይ ብቻ አይደለም ቤት ውስጥ ተቀምጠው አይደለም ስራ ቦታ ብቻ አይደለም አያድርስ ነው ቤተክርስቲያን ቅጥር ግቢ ውስጥ ሆነው እንኳን ቁጭ ብለው አፍላፍ ገጥመው ወገናቸውን የሚያሙ ሰዎች አሉ። የማይጠቅም ነገር የሚያወሩ ሰዎች አሉ። ሰው ቤተክርስቲያን መጥቶ የሚያሳርፈውን እግዚአብሔርን ቃል ያደምጣል እንጂ ከወድቀት የምንነሳበትን ከበደል የምንመለስበትን
كركوسات يمنك أدس بتن لأن سامي جب أفري يمن نفر أبتن يمن نس أنا أبتن يمن نس أنا أبتن يمن دين أبتن يكذبرن قال الندم تعالى نجي حميت في بيت الكريستيان فيز بولت سنفنا وزا كان توك فنجر أي جبام من دينه يارن يلنو يجيكو كم يحسن نوزاري ياندان داتشين بزيك عالمستاوت النت يواتاتشين اندن ملكتو فلقال لو وقنوچه من دينو ببيتا مكدسو قطر ايسراني اللنو ملكام ورينو من ناورو بقو ورينو ويس من دينو من ناورو ياسافرا ملكام ورين ياللبتن هلو على بقو النت بيهون مسغانام بيهون اينو كان يامي تبقو النزيهين عصبو كان يتمارا جوتننا يسمى جوتن يتكبلا جوتنم يايا جوتنم النزيهين عدرقو كالدوسان هاواريات كالعرقان كسمائتات كونتن يوچو لك انت بيترسيان ياهي مانوت عباتوش يايينو يسمانو يتكبلنو يتردانو إهننو فيزا دلل والتا دلل سمزراتا دلل ملايات مناغر دلل تفسوم النسوين الاستمر زاريقن مياسازناتشو عندانوش سابي زارانو ببيتا مقدسوم كتر وسطوانو سابي ميزاروان ستانا كينات يالاتشو ملايات ميزارو سووشو يسلامون جير سايون تلاتشان ميسركوان يميك اللدوان ميا فيزو فيزنوت وازنوت بني ازن دي ادرك من على يا سلام المملك كنانتا غارا يهونال استولو كريستوس قرواچو يهد ينبرو سلاسو ينغاغرو سلنبرنو قالو نچاوتو سلنبرنو مكراون ياسبو سلنبرنو زاري استي مكراون الناسب استي لنيا سيل يكفلون واغا يفصمون بيزانت نسوستي يتقبللن مكرا الناس فكرون ولتاون شرنتون الناس نسوستي يعني غزي يسو يقربنا كنيا غارا يهونا اغزابهر املاكاچين انكون ببيت مقدسو قطر قرتو ببيتاچينم بسرا كباباچينم كما فيز كما قلد زيابير ولاتشن يادنا قالو جن اي غبام يلا افيسون ميراف امستلاي قطرن ارات جمرو يمياسافر نغرم يسنفنا نغغرم ويم وازا ويم منال وازا يمايغبو ناتشونا አይሁኑ አይደረጉ ይልቁኑ ምስጋና እንጂ ይልቁኑ ምን እንጂ ምስጋና እንጂ አያድርስ ነው ዛሬ በሃይማኖት አባቶች ሚያፈዙአሉ በቤተ መቅደስ ሚያፈዙአሉ በአገልግሎት ሚያፈዙአሉ ያውም እንኳን አንዳንድ ክርስቲያኖች ሆኖ ያፈዛሉ ሰው በሃይማኖት ያፈዛል በሃይማኖት አባቶች ያፈዛል ወዴት ይሄድ أي جبام؟ عندنا لو تشتم سانو كذا كعالم يكرمناه فيزنا بولت إذا يانجيل أو دمرت لاي أمتن لما فيز من فلك سوتشل إيه فيز أو دمرت هذا اللهم يسلام وانجيل يهيوت وانجيل يدهينت وانجيل ينس عنت وانجيل يعرفت وانجيل ሚሰበከበት አውደ ምረት ነው ሰዎች ኃይማኖታቸው እንዲያጸኑ ምግባራቸው እንዲያቀኑ ወንጌል ሚሰበከበት አውደ ምረት ነው የካዱ እንዲያምኑ የሚጠራጠሩ እንዲጸኑ ጣዖት የሚያመልኩ ካምልኮ ተጣዖት ወደ አምልኮ ተእግዚአብሔር እንዲመለሱ በኃጢአት በበደል በነውር በርኩሰት ያለን ንስሐ እንድንገባ عندنا اللوطة وانجيل ميسبك بتنا وانجي فيزن ما بوالتك اللي زاكوان لما ندرسكو
بزوجاتنا سالشتون على زي ما تانو كن ياسازنا رجتناو لا تمرتي هونو مسالي وش جبال تمرتي بمسالي سلمي جبا نجر بمسالي تاج ببرلي يمي الناس يمي استمري جبال كذا وش جبال زنبلو كنتو ساك كنتو فيز النبوال أي جبام بني أزن إيه أي درج أملاك أجين إخزي أبهر لنيا لتناجار أجوم لننتم لسامي أجوم لهون لا أجينم أستواي لبنا يا دلن عندنا إخزي من نادر جون أننا وكومن هلا تنيا كنا سويوت يمن مارو من دنوسنل إنجدا مكابل من مالت إنجدا مكابل لماذا جمروال سلزي كنيا غارة من بل إدار رساتشم إنجدا لمكابل نو إنجدا رقوني أيوت أو تمروا مس عيبتن عن بلوال مس عب من الال إنجدو اتشل لمكابل أترسو الال أندان دوج سايعوكو ملائكتن انجدنت تكبل والنا ابراويان مرافع سراسوس كوچري ولتي تكيت نغر ننسى ودو على ملسبل ببروي كيدا اباتاچين ابراهام بدينكوانو قدس سلاسين بينجدنت تكبلوا ابراهام ميتاوقو بدغنته نو بيواهنته نو بينجدا تكباينته نو سيطانك النابت سلزين قدوتشن كالكالبت سوستك أن مولو ودى أبرهام دينكوان انجد علمتام مسكالي نعمن جرلاي خونو سيطان ديابلوس بمتهات راسو ندتا جمسا دمو ندفسسا هونو مالك سووش ودى أبرهام دينكوان ليروسيلو قراتو مقتا جاي متوتن ودي تيدا لاتو ودي اغزيابير سو ودي دغو د ابراهام سيلوت اي يدرو ابراهام مسلاجو دي ابراهام كو تلوتو ايهو يقبلنيال يابلانيال ياتطانيال ياستناغدنيال بييبل راسين غمسو ديمين ابسسو بموتنا بيوت مكاكل اندي ارغو طلونيال بني يدرس بنانته انداي درس باچو يالكلكل ميغرماچو سيطان ود ابراهام دنكوان سوچ انداي موتو بانجدنت بيكلكل قدس سلاسي بانجدنت ود ابراهام دنكوان متو كرمس غانا لزلالن قدس سلاسي من يلالو ابو مكنيا اتساتن يلال سيطان لا ابراهام انغدا كلكلبت سو كلكلبت يبلطون اغني ابراهيم سلاسي بنجدنت متو كزياس بارياهين اتلفين بيي لمن حالو عليه بفيت موجس اغنيتشي كون بالموالك كهونكوي وداجي كهونكوي اتلفين بلو كتاله قدس سلاسي بابراهيم دنكوان غبو يغودلون لابراهيم مولو أبت نبر نبرت نبر كابتوش بقوش نبر ومالتوان يتترفرفن ليش نبرم سلازي يموت سو كمسلو كابراهام يموتش سيت كمسلج كبالي بيتو كسارا قدس سلازي يساك ان ساتو يساك يدسات كونو يساك ان راسو يدمم يقرم كونو ساك بابراهام دنكوانونه كبر مسغان على املاكاتين لاغزابير ساق هنا دستا هنا لغيزيو لابراهامنا لبيته سبوچو فصاميو لادامنا للجوچو بچوايتو بسارا لج اند تسفا قال بتولدو بيساق زري بيايقوب وجن بيهودا زر بداويت زر بكدس تكدسان بدنجل مريم بكل املاكاتين جيتاتين مدانيتاتين يسوس كرسوس عالمون اللو عدانه
كسوى تولدو كبر مسجانا على ملاكاتي لكزابيري وين مالتنا لروك زمن زابرتنا نجدها مكابل دزينو ابراهام اركا زابيري بلا يكزابير وداجي بونو اكزابير كابراهام يمسى ورمستر علن تبولوكو ابراهام سو باي اجي مامتو كدسس اللاس سيطان تلات بزون كفات لياسك متشلا واتمر ليات امديشلا غرغوان ليقفريشلا منجدى شنن بشوري اتريشلونا ايزوى تشيو اكزي ابيرن مانم ايا جدوم ودنيا يمتال يغدلون نجر يمولا لنال حزنا شنل لدستا لكسوى شنل لساك يكا يرا ابراهام رعون على استوسم تمون على استوسم صوستيكن البلا ونميلو تاريخو التت عمنميلو كين السو يربو ينبرو ساونو انجدا يربو نبرا جال انجدا من علنم البلا التت عم سلزي قدس سلزي يسمى انجدا تزينو زاريو ايزواتو من البات ببتشينت بازن بشكروست بزوجي اسكتر اليون يشيلال زابيرو دنيا مثلا كزيون تبكو تلات يتوني ميال كفونا غير بيتا باتبنا بازاجاج زابيري تلات المكر كنتو ادرغو ودنيا مثلا تصفى النقرات ابراهام انجد النت انت كبلا بس يرتقلت لجاجني لزال عالمي ميون نجر ابا تاتشنس ادوكو لوت مرايتين بابيتو مجنون تكابل سفتر هزرز دايلر تاريخو كتلا كولتو كدوسان ملايك بمشيكزي ودلوت ميتيني متوت لوتم زبز زباتو لال جيت تالاتو بابيتي جابتاتو من بلو ادروان من عالسنة ساكن يجارة ادار بلو من عالوت جدالوت من عالوت نالو جدالوت لوتم جدالة ملايكتو كبو لوت اني كتفات ادانو لجوتشنم ادانو امستون كتموت سدوم جمورا اداما سيبايوننا سوين اساتنا دير كسماي اوردو أكاد لو أمدسيونو جلبتو باتا فوكزي لجو تشون مارو يلوت ميست منجر جمرا يجو هاول تدين غاي هاول تونا كرتالج دي كانتونو كمكراتك زيابير يادنا ميكاتل كتما نافقوات ودوهالا ستاي ودوهالا كما يتك زيابير يادنا داندو چو دوهالا يايو كرتوال كغبان والان دانوتا كجمرن والا اندان اقوارت كقربن والا اندان نرك كامن والا اندان نكج مجمر مانم يجمران تلقو نجر مجرس نو زيابير مجرشاتشن ياسامرن بزوش منجرن تقبلوا بزوم نجر عجين توال نعم زاري انجدوشن نكبل انديوم بتغات انجدوشن لمكبل بلو تغو رومي مرافع سرولة كوترا سرسوس تلاي تمزقوان انجدو اتشن لا مكابل من بلو بطيقاتنا ما درقين مكبا انجدو اتشن مكابل النمارال كان نسو مالذو املاكات چين املاكات چو سلونار اللي ميتكبلوت السو بيونا اسدنك من قد علافي كوني مسلاتو من قد انجا انجيكو املاك مونو اللا وقو املاكات چو مونو نمايا وقو تمچينو يتبار ركون انجرا قرصو سيساتاتو سكازاي اقوم نبر سل انجدى لماك ابل ماتكا ايتبيا ويان ماتاوك اشين انجدى تكا بينت نبر ان بوماتاوك اشين تكا فلو مبلات نبر ماتاوك اشين ايتبيا نيكا دموت اياتو شاشين كدماتو شاشين بزونجوي تكا بلوان بيتا اسرائيلن كاغاراتو فلسو تسدو سيموتو تكا بلوان بس من إثيوبيا بقندرة كبابي نبرو بزوجة دوال عندنا دوتشس كونترسال خالام تا
تساعدتو كدوسان بمتو كزي زتنيو كدوسان تكبلوال استناقدوال قدامات قدموال كل شيء منكو تاريخنو متعيفتم ترقموال بزو استمروال اهونم منكوان بقال كدانا اتشو بزوج يتفوسنو بركاتاتو يدربن ولا مارموان موتو مسلموش موتو بكو انكو اي مسلونم بكو داك الم اي مسلونم بهاي مانوت اي مسلونم كيني تيبيا ويان اباتو تشاتشن ناتو تشاتشن اكزابيرن يفرالو سون يفرالو سو يودالو سون بسون ناتو يكبرالو سلازي انكو اتشنم باي مساسل ملكاتشنم باي مساسل هاي مانوت اتشنم يتلي اي بيهون هاجر اكزابير نو بس ياجر نورو بيت اكزابير نو جيبو براتشون كفتو تنبركيكو ادك ديكو بتيتنا اغراتشون اتبو مي بلا مي تتا اقربو من يتاتشون لكو لانجدو اتشو ستو رستا كفلو اتشو ايه ما غراتشو نو نورو الو اتشو مچه تكنو باتشو مچه اسادلو اتشو ايه ننكو راس اتشو كو تفوال بقران اتشو لكو تفوال تالكو ኢትዮጵያውያን እንዲ ነን ዛሬ ግን የኢትዮጵያን አባቶችና እናቶች ውለታ ማስተውሉ ሰዎች የኢትዮጵያ ኦርቶዶክሳዊ ተዋህዶ ቤተክርስቲያንን ውለታ ማይረዱ ሰዎች አንዳንድ አክራሪዎች ጨካኞች ሰው ሆነው ተፈጥረው ካውሬ ከፍቶም ይኖሩ ወገኖቻችንን ይሄው بغيف سيغرلو بإساس يقاتلو أيتنا سمتنا بغزا غراتشن سدتا نوش لأدرغول تنستوال غزاب هير لبستاتشو يمي أدرغو تناك أمم سيطان نمي جاوات باتشو تنين يعيمرو يالو سو اندي أدرغم وغنون أكالون اندي أرغال إتوبيا ويان ያንዳንዶ ቻችን ቋንቋ ቢለያይም በሰውነት አንድ ነን በኢትዮጵያዊነት አንድ ነን ምናልባት ጾታችን ቢለያይ በሰውነት በኢትዮጵያዊነት አንድ ነን ሃይማኖታችን ቢለያይ ያ የኢትዮጵያ ኦርቶዶክሳዊ ተዋህዶ ልጆች ነን ልዩ ልዩ ሃይማኖት ያላችሁ ደግሞ አሉ በሰውነት አንድ ነን በኢትዮጵያዊነት አንድ ነን አባታችን አዳም ነው እናታችን ሔዋን ናት የሁላችን ፈጣሪ አምላክ እግዚአብሔር ነው ምንድነው የሚያጣላን ዛሬ ግን ክፎች ከዘሩት የጥላቻ የመለያየት ዘር የተነሳ አንድ ጊዜ በቋንቋ በጎጡ አንድ ጊዜ በሃይማኖቱ ይሄው ሊያጠፉን አንዳንድ ያላወቁ ሰዎች ደግሞ የነሱ መሳሪያ ሆነው የነሱ ዓላማ ያስፈጽማሉ ወደ ህሊናችን እንመለስ ይሄንን መልእክት የምትሰሙ በአለም ዙሪያ ያላችሁ ኢትዮጵያውያን ወገኖቼ እባካችሁ ከዚህ ምንም አላተረፍንም አናተርፍም ለኛ ያለው ይጠፋል እኛንም ያጠፋናል ስለዚህ እንደቀደመው ዘመን እንዳያት እንደቀድማያቶቻችን ዘመን በፍቅር እንኑር በሰላም እንኑር በደስታ አብረው በሰርግ እኮ አብረው እኮ ነው የእስላም ለብቻ ታርዶ የክርስቲያን ታርዶ በሐዘን በለቅሶ አንድ ላይ አይደል እንዴ በእድሩ በእቁቡ አንድ ላይ አይደል እንዴ ዛሬ ክርስቲያኖችን አናይም ማየት አንፈልግም ይሉ ክርስቲና በኢትዮጵያ ምድር መቀጠል የለባትም ይሉ አብያተ ክርስቲያናት የሚያቃጥሉ ካህናት ዲያቆናት ምእመናት ምእመናትን በግፍ ሚገሉ ሚያርዱ እንደ በግ እንደ ዶሮ ሚያርዱ እንደ ጎመን ሚቀረድዱ አይተናል ሰምተናል አሁን ስንት ቤተክርስቲያን ተቃጠለ መቁጠርኩ ነው ስንት ሰው ሞተ መቁጠርኩ ነው ቤተክርስቲያን ሰሩን ረከባቸው አለ ነው ማለት
نبريون تيكي توج بزر رود كيفو زر يو ليا فرسونو جين ان فرسم يميت ابك ان اكزابير اي تنيام اي ان كالافم كاكزابير غارا يميت علو يدك علو كما كان دميت علو يا قطر عندنيا ساموئيل مرافولت كتراستر لاي ام ساموئيل كدسانا بسالوتوا يعني ساتشوك علنو كاكزابير غارا ميت علو بلو يدك علو بسمايم هونو يان غودا غود باتشوال اكزي ابي هير سكالم دارتشا يفردان ولتنيا دانيانو لسوفي تايتو يماد دالا من البات زاري فرد اتاني هنا فتا اتاني هنا بزو فرد بيتو تشالو بزو دانيو تشالو بزو يونجلنيا مكتشا انكسوش علو جين بتككل يونجلنياو مكتشا انكس تتكسو بونجلنيوش سيفرد على يني هنا عندان دانيوشم فرد ميابقا دلو دهامي بدلو قبوي ميكابلو هنو ليوني چلا عندان دانيوشم ندبرباني اللون ونبدي ماجرات متون نفس قدايون فتو ميلكو يهون اللو نزعانن دقمو أثرو يمياسك أيو ليوني چلا اللو علم تابايو ايهنو نداي دنكاتشو علم بربانن تفتالج كرسوس انساكلا تقرل اللج زاري مزعاني قدل اللو نسوهاني تاسر اللو نسوهاني قفا اللو نسوهاني سدد اللو ونبدي وچ ماجرات مچوچ نفس قدا وچ سون بقومو كل كل بيساكلو بس هاتي ميا قاتلو بس هاتي ميا قاتلو من اصعناتي ملال سامو سو يا وقوط صحيح موقع ديوا ميسترنو ايهي كان جن يالفان سو واو مولتو سي ترفنا سي فس اكزابهر لبكال ينسال اي كرم كاكزابهر غارا يميتالو يدك اللوني الو كبيتر سيان غارا متالات كاكزابهر غارا متالات كمسكالو غارا متالات كاكزابهر غارا متالات كوانجيل غارا متالات كاكزابهر غارا متالات ككريستيانوس غارا متالات كاكزابهر غارا متالات تزيلاتشو هال هوالا قدوس باولوس يتبالي كدمو ساول تسنيتو يتراين برون كريستيانوشين سياسادل سياساسر سياسجرف قدامي سمايت دياقون استيفانوس بدينغاي بميوغربت غزي كوغاريوچو غارا تسمامتو لبس يطبق ينبره غوبس منن نبر يالو املاكاچين يسوع كريستوس ساول ساول هوي سلامن تسردنيال سلامن تسردنيال بيتا كريستيانن كريستيانوچين ماسادد كريستوسن ماسادرنو تيغلو صابو كما يچلوت كاغزابير غارنو ورغت نو نيا باراساچين اقم يلنن دكاموچنن عندي سو لا ينورن يچلال او سو يلنن ماون يلنن ماو غنزب لا ينورن يچلال غولبت لا ينورن يچلال مسار لا ينورن يچلال جين بيتاغل يميتل انجي ما يودق ياشنافيوچ اشنافي يا حيالان حيال يا جيتوچ جيتا يا مالك املاك يا نغستات نغوس ببحريو موت يللبت بمنغستو شرتن نالفت لوت يللبت يا زلالم املاك يا زلالم نغوس اغزابهر كنيا غارا الله كبر مسغانا يغبا مين ما نون ساول ساول سلميني تاسددنيال بلو تناغرو زي هاري اسرا مراف زتين قطر عرات جمرو ساول من ديال جيتا هوي ما نالو رسوم من ديال عملاكات جين يسوس كرسوس لساول انت يمتاسددين اني يسوس كرسوس ني كرسيانو چين ياس اسر سلنة برن ياس گررف ياس گردل سلنة برن زاريم تغلاچو كرسوس كارلو اندانو جرمو ياس ازنا لوكو يتين ياون كرسوسن اندمي عملكو اندمي اكتولو ما يتاوكم ክርስቶሳውያንን ይላሉ ወንጌላውያንን ይላሉ አማኞችንን ይላሉ ግን ከቤተክርስቲያን ጋር ይጣላሉ ከመስቀል ጋር ይጣላሉ አይወዱም ወደው አይደለም መስቀል የሚጠላ ዲያብሎስ ነው ወንጌል የሚጠላ ዲያብሎስ ነው ሌላ አይደለም ከፈሪያቸው ታውቋቸዋላችሁ
كمان أشوف ثوقك شالج بونت إخبار سوتش بيونو ونتنيوش كريستيانوش بيونو نورو بكرسوس يميامنو بيونو نورو كميت كريستيان غاراي تعلم كريستيانو تشيني أسدرو ما سالنا فايزتو يماتي سونجيل مراف سبات ككوتري أسرام يبغلم دلبسو كميمة توباتو بوستاتو جن نتاكو تاكولاوش كونو كاسة تنوش نبيات تات انكو كويلا يبغلم دسيل بكوموندي يبغو دالو سوميمة تو مالتر سما بوستاتو دمو نتاكي تاكولاوش ناتشويلا تاكولاو تايمتو يبغلم دمالت اما نوش مسلوميمة تو كهاديان من فساويان مسلوميمة تو سجاويان يوهوش مسلمي ماتو تكنيوش مالتنا أنسي كلا سلسو سياب عبدالو سمون سيت أو مسعف سيت أكسو من فسوية المسلم جن عيدلو تتعين كاكو كفريات شو تاوكو عجو الله شو يكزابير سووش نفسه قدائوش عدلو كريستيانوش ميتاولو ميستادلو عدلو مسكالي ميتسايفو ميتاولو عدلو وانجلي ميتاولو عدلو يمتصدري إني يسوع كرسوس نينيال كزام كتلنا منال يموجي أم بريت برو بتكاوم لانتلا راسه يبص بحر سو يموجي بريت لا يبيكم بريتون ميكودو سو يون ميكود سو يون ميكود أنك بيترسيان غارا ميتاجلو يموجي بريت لا ينجيكم ويل يندد إسات لا ينو يتتادو يلو تكتلالو إني أجن إني تافو من يوم تأتينا دلهم كتافو يا ديابلوس نامي ونود لبتشو ثمن لسه ككيدت ودمنت كاملو كوتة تاوس وداملو كوتة إخبار كربو نساعبتو بنفساتشو إنديدنو نامي يوم تأتشو إم بيكارونا بزيو تكاني أتشو ككتالو جن يموجيون برت بتكاو ملان تلا راس يمشي بالن لا تشوال እግዚአብሔር ጋራ የሚጣሉ ይደቃሉን ላለን ጉድጓድን የሚመስ በሉ ይወድቀበታል ድንጋይንም የሚያንከባልል ይገለበጥበታል መጽሐፈ ምሳሌ ምዕራፍ 26 ቁጥር 27 ላይ አባው ምን ይላሉ ስራ ለሰሪው እሾህ ላጣሪው ነው በራሳቸው ላይ ነው ያንን የሚያቀጣጥሉት በፍጹም እርግጥ ነው በስጋ ሊገርሉን ይችሉ ይሆናል ነፍሳችንን ግን አያገኙአትም በፍጹም አያገኙአትም ቤተክርስቲያን አትጠፋም ክርስትና አትጠፋም አይቻልም እንደው መከራ ያጠናናል ያጠብቀናል ያጠነክረናል كريستيانا مسمار بتمتع قطر إيت أنكر إيت أبكر نميل بتك آمي وش بلو بانداتش سنقوا آت دنگتو يلن نرسو يتفات يلن نرسو يمن يتفات لن نانتقل يمدان ملكتنونا يمن ملكتنو يمدان ملكتن فيليبسيوس مراف عند وطرايا سمنت جمرو هندنجت تسفا النكرت اهم جيزي يالفان راسو بيتا كريستيان الزمن الزمن يرسجو بكريستوس دم لاي تمسرتان كريستوس ودواغا كفلونو كريستناني مسرتو بيتا كريستياني مسرتو قدو سيقاون قرصونو كوردو نفسسونو نفسو لمسك الموت اسالفو ستوتون بوالام قدو سانا واريات ساريك عن سمايتان እነተኞቹ ሃይማኖት አባቶች ሊቃንተ ቤተክርስቲያን እነተኞቹ ክርስቲያኖች ደማቸውን ያፈሰሱ ቤተክርስቲያንን እዚህ ዘመን አደረሱ በብዙ መከራ ውስጥ አልፈን ነው እዚህ ድረስ ደግሞ ይከተላል ነሱ ሊቀንሱን ይፈልጋሉ ሊያጠፉን ይፈልጋሉ ቤተክርስቲያን ግን ገና ከዚህ በላይ ትሰፋለች ገና እንበዛል አይዟችሁ تسفات تقولك بچا انيا اندك ادمو اندياتو چاچن زمن انگدا تك اباوچنون تكافلن النبلا
إنجد على مكابل النتقا كنسو إنما نمار ليلاو كنسو من النمار بلن سنل إنجد على مكابل بمدر بشار المكو بركة سأقامي أسطة وغنوشي بسمايم جيت هاتشي لفردسي متا عندو ميلون اگر من دنو بكا ميمي كومي كوت ببا غوشي تمسلوتن سار كانون إنجد على هون يبي متا تقبلا چوني لا ياچو بمن قستو لزل عالم بكبر اني كبالا ركفل لكن زاري انجدو اتشين بمكبال النتقا كاد نسو ين نمارا ليلاو كنسو من نمارو يتبارك انجرا مبلات اهو يتبارك انجرا مبلات باركو قرصو ستا چوارا بارك اللي نيالو زاريم عباتوش كاينات قالو باركو اللي ننبل ما داتشيني يبارك باركن النبلة سمعك زابر ترتن النبلة ما جمري ما عدن سلستن النامس جنو ليلاو لينيانن ما عدن دستن ما عدلات وجنو تشاتين دكمو اندي سات أشوا من جال منا نكر بس يا مك بحيل زابرن دان ناس هزلو اني لمن بلتن أقبل دان بدلو يانغ زيت أنا يهونال يسمع منال يا لرسفك عادي بلا دس بلوت استرالي كمسا ما نو يلال مسافة مكب مرافولت كتر هاي مستلاي أو يا لك زابير فك عاد بلتن دس تنيو تشانونا تنيو تشانونا سونا سفك عدن سمك زابير ترتن تباركوس النبلا جن تنيو تشانونا انكوان تنيا يهونو مجبك ارتو امنن ساناوك سواج مرز بيساتون مرزو اي قدان كن يال تبارك ماد ادل مرزو يلاو ما ناني بشتا يونا سلزي سم اكزابير النترا باركن النبلان تتا دقمو اكزابير يابزوال ياترفر رفوال تزايلات چوهو مادون باركو هولت تاسان امستنجر اولا چن من ناكو تاريككو زاماتيو ساسرارات لايت مزكو سيتوچنا حسانات سايكوترو አምስት ሺህ ወንዶች በልተው በደንብ አድርገው ይበሉ ማለት ነው የተቆጠሩት እነሱ ናቸው 12 መሶብ በበረከት ተርፎ ተነሳ አሁን ሁለት አሳና አምስት እንጀራን ለመያዝ አንድ መሶብ አይበቃም ይበቃል እኮ ሚገርመው ግን የተረፈው እንኳን ስንት መሶብ ሆነ 12 መሶብ መጀመሪያ ከነበረው 5000 ሰዎች ጠግበው በልተው የተረፈው በለጠ እግዚአብሔር እንዲ ማዕዳችንን ሊያትረፈርፈው ይችላል ሊያበዛው ይችላል ህፃናቱ አልተቆጠሩም ከሚበሉት የሚያበላሹት ይበልጣልና ሴቶቹ አልተቆጠሩም በእስራኤላውያን ዘንድና እንዲሁ በሰሜን ኢትዮጵያ ለሴቶች በአደባባይ ላይ መብላት ነውር ነው ያሳፍራል ስለዚህ ጓዳ ነው ከበሉም ይበሉት አልበዛ በአደባባይ አይበሉም ያፈሩ ስለበሉ አልተቆጠሩም ጎበዞቹ ብቻ በደንብ አርገው ይበሉት ተቆጥረው ስለዚህ የተባረከ ማድ ይትረፈረፋል እኛ የትንሳኤ ምሽት እራት ከማ ጋር በላ ምን በላል አደራችሁን ዶሮ በግ የበሬ ስጋ እንዳንል ምንድን ነበር የበላ ነው ከማ ጋር አበላል ቅዱስ ኒቆዲሞስ ቅዱስ ሉቃስ የታደሉ የኤማውስ መንገደኞች ከጌታችን ጋር እራት በሉ ከኛ ጋር አደር ብለው ግድ ብለው ለምነውት ቤታቸው ገባ ያ ምንድነው ይበላ ነው ትንሳኤ ምሽት የቀራኒው በግ የእግዚአብሔር በግ የዋሁ በግ ትውቱ በግ ያምላካችን የጌታችን የመዳንታችን የኢየሱስ ክርስቶስን ቅዱስ ሥጋ በላ ክቡር ደሙን ጠጣ ከእግዚአብሔር ጋር አንድም ያደርገን ያጥያታችንን ስርየት የሚሰጠንን በዲያብሎስና በእስራኤል ላይ ድልን የሚያቀዳጀንን መንግስተ ሰማያትን የሚያወርሰንን የህይወት ምግብ ነው የበላ ነው ቅዱስ ሥጋውን የህይወት መጠጥ ነው የጠጣ ነው ክቡር ደሙን ወይስ ምንድን ነበር የበላ ነው የተለመደውን ያ እዳር የሚሆነውን አማ ተለምዷል እኮ ምንም እኮ ልዩነት እኮ የለም እሱ ያው ከዚህ ከአፈስኪ ወርድ ድረስ ነው እንጂ ጮማይም የቆረጠ ጥሬም የቆረጠመ ቆሞ ይሄዳል ያብዝታችሁ ሳቃችሁ አንድ ነገር ላንሳላችሁ የሚገርም ነገር አለ ሶስቱ ብላቴኖች አናንያ ዛሪያ ሚሳኤል
كنبيو كدانيال غارا هونو ببابيلون بنغوسو بيت منغست بنابو كدنصور بيت منغست چوما انقورتن يويم تج انطط مالو تفقدو لاچوالو امبيالو لمن نابو كدنصور طاوت املاكي نو سلازي كطاوت املاكي غار ابرن بمبلو بمتطو عند تبابرما امبيالو بسوف انتانيا ጥሬ ቆርጥመን ውሃ ጠጥተን እንኖራለን አሉ። አይ የከሳችሁ እንደሆነ ታስፈርዱብኛላችሁና አይሆንም አለ መጋቢያቸው። 10 ቀን ፈትነን አሉ። 10 ቀን ፈትነን ከዚያም የኛ ፊታችን ካላማረ ሰውነታችን ካልወፈረ በቃ አንተ ያልከውን ጮማውን እንቆርጣለን ይሁን ጠጅን ተጣለን አሉ። 10 ቀን ፈተናቸው ይላል ትንቢተ ዳንኤል مراف اندلاي مولو تاريكو تمزغوال اني قطري اسرا مست جمرو يتمزغبون هاي لك عالم ملكتوالو كاسر كنم بوالا يلال كنغوسو مبل كبلو كبلاتينو چولو لك مالت چوما كقرطو يوينتج كتطوت مالت فيتاچو عمرو سگاچو وفرو تايي يلال ياجو እግዚአብሔር ሲፈቅድ ነው ሰው ጮማ ስለቆረጠ የወይን ጠጅ ስለጠጣ ብቻ አያምርበት ወይም ደግሞ ሰው ጥሬ ስለቆረጠመ ዋ ስለጠጣ ብቻ ደግሞ ፊቱ የማያምር ሰውነቱ የማይስማማ አይሆን እግዚአብሔር ካለበት ጥሬም ቆርጠም ዋ ጠጥቶም ፊት ምን ይላል ያምራል ሰውነት ይወፍራል በሰላም በጤና ማኖር ብቻ ስለዚህ ባካችሁ አሁን ከጌታችን ጋር ራት እንብላ ቅዱስ ሥጋውን እንብላ ክቡር ደሙንም እንጠጣ ብዙ ጊዜ በዓል ሲመጣ አንፋሲካ ሲመጣ ፋሲካ ውስጥ ነው ያለነው በዓል አምሳ ውስጥ ነው ያለነው በቃ ስለ ምግብ ሥጋው ነው ጭንቀቱ እሱን ብዙ አመት በልተነዋል እዳሪ ነው የሚሆነው የህይወት ምግብ እንብላ የህይወት መጠጥ እንጠጣ እግዚአብሔር ከዚህ ማዕድ አይለየን ስጋው ደሙን እየተቀበልን ያለነውን ያጽናን ከስጋው ደሙ ርቀን ያለነውን በቸርነቱ በንሳ ያቀርበን ሌላው የመጨረሻ ከነሱ የምንማረው ነገር ምንድነው ብንል የመስራች ማብሰር አስደሳች ዜና መናገር ድንቅ ስራውን ማዳኑን ማውራት ያዩትን የሰሙትን ሊያወሩ ከኤማሁስ ወደ ኢየሩሳሌም ተመለሱ ድካማቸውን ረስተው ደስታን ማካፈል ወገኖቼ ለብቻ ለመደሰት በሐዘን በጭንቀት በመከራ ውስጥ ያሉትን ወገኖች ማስተዋወስ እናስተዋወስ ዛሬም የሰማነውን አስደሳች ዜና ሄደን እናውራ መንደርላሉ ያየነውን كسرا يكزابيرن تامرات هيدن انمسكير نعم ايتنال سمتنال زابير املاكاتشن يايينوننا يسمانون اندن ناقر اندن مسكر بجرنتو يردان باتاتشن كبور داويت اندي يالة زمروال مزمور زت انامس كوچاري هولت جمرو الاتلت مادانون عورو كبرون لاحزاب تامراتونم ለወገኖች ሁሉ ንገሩ ነው የሚለው ስለዚህ እንናገር በቤተ ክርስቲያን ያለውን ጸጋ እናውራን መስክር የእግዚአብሔርን ማዳን እንመስክር በጸበሉ በመስቀሉ በእምነቱ ብዙዎች እየዳኑ ነው የእግዚአብሔርን ምህረት ይቅርታ ቸርነት እናውራ ብዙ ተስፋ የቆረጡ ብዙ ያዘኑ የተከዙ ወገኖች አሉ እንጥራቸው ንንገራቸው እግዚአብሔር አምላካችን በቃሉ ተጽናንተን ሌሎችን እንድናጽናና ሁላችንን በቸርነቱ ይርዳል እነሱ ሩቅ ያሉትም ፍለጋ ነው ሄዱት ሊያጽናኑ ሊያስደስቱ ስንቶቻችን አሁን ከቤታችን سنመለስ እዚህ ጉባኤ ላይ አልመጡት ለቤተሰቦቻችን የመስራች ቃል እንናገራለን በእግዚአብሔር ቤት ያየነውን እንመሰክራለን ማዳሩን እናወራለን
لنرى جميك بوغنينو اروكم تاغوزن هزنت كازيوس مكاروس شنكتوس يالوتن وغنو شاشن فالجن ماسنا نتالبن نجراتو يمكن يالفال نتشا لمايك ارمينا غال لكزابر بوجم بولون راسموس منجد اللو ترى راون دل دالاميدا يدر كوال يانا بستناف يزغال يساتناي ياتفال نجراتو اهون من الباتو لاتشن يالنو كسالوتا مسمشيت سكتن ساي التي علتشو استناكي جزيلا لولج جنيتن ساي ولت متالج اي ماوس من جدن يتدس تبات دكا مزامر تدس تبات كرسوس موتن لادرغو تنستو تنساي ولن سيغل تبات لت متالج جابي رام لاكاشي لا هجراتي لاثيوبيا لزوا تنساي لستن بكوماتشن موتنا بملايت بمبلالات بمتلالات بمنكاكس موتنا برعام موتنا ببشتا موتنا يتجنقن يازن يالن يهنن مدفو تاريك لتروي كيرل اندازنن اسكر يمجرشان دهي لقال ان ملكتن يبقان رأي يوحنس براف سوست قطرها يجمرو نهوبلو بدجي كومي أنكوا قالوا مانم دمسين بسماء دجون بكفتلين ودر سوغا بالو كرسوم غارا رات بلالو رسوم كني غارا يبلال يمي أنكوا قاو ينياني البناتين دجنو بيت يتباليه سونتاتين أكالاتين يمي أنكوا قاو بكالونو فكاداتين يفلقال بتن تتفت ويفترن السلو بجوتشي بجاجل بمدافو تشيك الرسل قرومنا دنك عدرق ويسران بآرياونا بملوك يفترن السلو كين بتن تتفت ويفتر ريحتوالونا بجد كالقبوهين بعد اسم تفت ويفترن السلو ملاكاتشين يسوس كرستوس قدو سيقاون قرسو قدو سونال كبور دمون افسسو اكبرونال نفسو لمسك الموت اسالفو ستوتو عدنونال نگرقين موچن لا چوالو ودواغا كفيين لا چوالونا بجدي اسغبوي بجد املكوي بجد وددوي بجد تاززوي ايلم اهونن فقاداتين يطيقا يانكواكوال لباچي ندي لا قومو بتمرت يانكواكوال انا اندي غزي ايتاچو كونا بيت يم يانكواكاسو مجمريا قاسبو لا يانكواكوال ادلم علسماسي تنيش چمر يارق ندغن على السماسيل دغمو بدم بيارغا يا قالون اندغو دينغا ياناسانا بدم بارغو انكواكوا املاكاچينم بتمرت يانكواكوان بمكر يانكواكوال بمياصناناقا بتكسات يانكواكوال تنكر بلو امبي سنل دغمو بمكر يانكواكوال يقطع من يلالو ابو مكراو مكارو مكارو مكالا مكارو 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 ببركة تدر بلنونو سلامهن بلبوناتين أسادر بن بلنونو إيهو ليادر ليقبا كن يغارات ليبلا يانكوا قوال عندان روشاتين زكتنا مكفت اللبن النكفت يقبال يباركنا سلامي ستنا ياسعرفنا ياسناننا ياسدستنا يكدسنا ينسنا سوالا مولا الزينو ليلادر لمكو كنسون وجه أدرك ليلا نعير ياس جبان سو وجه للي باتشنو ما يتأكمون خلي باتشين الناوتا سون الناس جبانا بمدرم بس مايم بس جام بنفسم بجزيه وتأكلم بزلال ما يه وتأكلم بكبر بسلام إندن نور أملاك أكلم إخبار يهول أكلم دج لبنا أكلم يكفتني تمسين بسامة دجون بيكفتني ودرسو
እገባን ነው ስንት አመት ተናገረን ይሆን እግዚአብሔር ስንት ዘመን ተናገረን ማን ነው የከፈተለት ማን ነው ያስገባው በገዛ ቤቱ ከልከለ ነው ይል እንደ አንደኞቻችን ባንዳንዶቻችን ሰውነት እኮ ጣላት ዲያብሎስ ባልሰራው ሰውነት ሰልጥኗል እኮ ባልፈጠረው አካል የሰራው የፈጠረው አምላካችን ግን ውጪ አርገናል አልፈቀድንም አልወደድንም ነኛ ግን በፍቅር ግዳሎት ከኛ ጋራ እደረ ያሉት እግዚአብሔር በጸጋው በበረከቱ በእውነት በሁላችን ላይ አድሮ ለዘላለም ይኖር ከኛ ጋራ እደር የሉቃስ ወንጌል ምዕራፍ 24 ቁጥር 29 የሁላችንን መጨረሻችንን በቸርነቱ ያሳምርልን ቆያ Oh, I'm gonna get him and get sued.